بستی سانگھی کے دوسرے فریق کا موقف بھی سامنے آ گیا۔ بستی سانگھی کے رہائشی محمد اعجاز سانگھی، محمد عرفان، فتح محمد سانگھی اور دیگر نے احتجاج کرتے ہوئے کہا کہ ملزمان محمد اکرم، عالم شیر، محمد جمال، محمد فیضان، بلال احمد، جابر حسین اور ذیشان نے ہمارا جینا دوبھر کر رکھا ہے۔ آئے روز تشدد اور جھوٹی درخواستیں دیتے رہتے ہیں۔ ان کا کہنا تھا کہ گزشتہ روز انہوں نے ہمارے خلاف جھوٹا اور من گھڑت الزام لگائے، حالانکہ ریتڑہ اڈا پر ملزمان نے محمد عرفان پر تشدد کیا اور زخمی کر دیا۔ ہمیں ان ملزمان سے جانی نقصان کا بھی خطرہ ہے، لہٰذا ہماری ڈی پی او، آر پی او اور ڈی ایس پی تونسہ، ایس ایچ او تھانہ ریتڑہ سے استدعا ہے کہ ان ملزمان کے خلاف کارروائی کی جائے اور ہمیں تحفظ فراہم کیا جائے۔ رپورٹ کر رہے ہیں عبدالشکور لاشاری۔ اعجاز ہے، میں بستی سانگھی دا رہݨ والا سر۔ کل نہ پرسوں والے ݙیہاڑ اے من گھڑت کہاݨی بݨائی ہے ساݙی وستی دے وچ۔ محمد اکرم، عالم شیر، فیضان، بلال، جابر تے جمعہ خان من گھڑت کہاݨی بݨائی نے ساݙے پچھوں ناجائز۔ اڳے وی ساݙے اتے انہیں کوڑے پربنڈے ایہو جیہاں ٻدھ کنے ساݙے خلاف کاروائیاں ایہو جیہاں کروائن کئی۔ لیکن انہیں ہے کہ بھئی قبضہ کیتے نے ساݙے جہیں دے اتے، قبضہ وی ساݙے جہیں دے اتے یہ کیتی پن، ہن وی ساݙے رشتہ دار۔ اے میݙے کولوں سر پہلے سابقہ رپورٹاں ہن پیاں ایں ٹائم۔ اے ݙیکھو سر، اے پہلی رپورٹ ہے انہیں دے خلاف ڈی پی او صاحب ݙتی ہے۔ اے ݙوجھی رپورٹ ہے سر، اے وی اپݨا ڈی پی او صاحب انہیں دے خلاف ݙتی ہے۔ اے تریجھی رپورٹ ہے سر، اپݨا ڈی ایس پی تونسے صاحب انہیں دے خلاف ݙتی ہے۔ اے چوتھی رپورٹ ہے سر، اے وی اپݨا ڈی ایس پی تونسے صاحب انہیں دے خلاف ݙتی ہے۔ اڄ ݙینہہ تک انہیں کہیں قسم دا کوئی سچ نہیں الایا۔ لہٰذا تقریباً کوئی چار کے پنج ݙیہاڑیں دے درمیان دے وچ اے میݙا دماد ہے۔ ایندے اتے ونڄ کے 10 وڄے رات دے حملہ کیتے نے، ایکوں زخمی کیتے نے، اے کلھے ݙو بھرا کھڑے ہن تے اے سارے ونڄ کے، جیندا جیندا میں ناں گھندا کھڑاں، محمد اکرم، عالم شیر، فیضان، بلال، جابر، جمعہ، اے رات کوں ونڄ کنے سرعام چوک دے اتے کھڑ کنے انہیں زیادتی کیتی ہے ایندے نال، اور ایندے کن دے اتے زخم کیتے نے۔ ساݙی میڈیکل we تقریباً اڄ آ ویسی۔ محکمہ پولیس وی ساکوں تسلی ݙتی ہے، انشاءاللہ الرحمن ایس ایچ او صاحب ریتڑہ، منشی صاحبان سارے ساکوں تسلی ݙتی ہے جو انشاءاللہ الرحمن میرٹ تے کم تھیسی۔ اساں تسلی چا انشاءاللہ الرحمن۔ باقی رہ ڳیا مسئلہ انہیں ساݙے خلاف جو ہی الائے یا جو ساݙے خلاف مقصد کریندے ودن، بالکل من گھڑت کہاݨیاں ہن۔ اے صرف پرچے دے بچݨ واسطے ساݙے سراسر انہیں زیادتی کیتی ہے اور ساکوں اے وی خطرہ ہے کہیں ٹائم چھوہر کوں اغوا ہی کر سڳدن، کہیں ٹائم چھوہر نال زیادتی کر سڳدن، کہیں ٹائم چھوہر کوں قتل ہی کر سڳدن۔ اگر کہیں قسم دا مالی نقصان تھیا یا جانی نقصان تھیا ساݙا، تاں میݙے مجرم صرف محمد اکرم، عالم شیر، فیضان، بلال، جابر، جمعہ، اے ساݙے مجرم ہوسن۔ کہیں ٹائم کوئی ساݙا نقصان تھیا، اگر مالی نقصان تھیا یا جانی نقصان تھیا، اساں ڈی پی او صاحب کوں، آر پی او صاحب کوں، ڈی ایس پی تونسے کوں، وزیر اعلیٰ پنجاب کوں اپیل کریندے کہ انہیں درندیں کنے ساݙی جان چھڑائی ونڄے، تاکہ اے ٻہوں عرصے کنے ساکوں ذلیل و خوار کیتی ودن۔ ساݙے کول جو رپورٹاں ہن، ہݨ اے ساریاں رپورٹاں سچیاں ہن اور ساریاں رپورٹاں جیڑھیاں انہیں دے خلاف ہن۔ ایں ٹائم we میݙے کول موجود ہن رپورٹاں۔ اے ساݙے حویلیاں اتے ہتھوں قبضہ کیتی ٻیٹھن۔ اوندے بعد وی جیڑھا نا اے اڳلے ݙیہاڑ تقریباً میں کل نہ پرسوں والے ݙیہاڑ نیوز دے اتے چلا ݙتے نے بھئی ساݙے اتے حملہ کیتے نے، ایں کیتے نے، او کیتے نے۔ اے جیں ویلے موجود ہے۔ ناں سر فتح محمد ہے، بستی سانگھی دے رہݨ والا۔ اے ظالم لوگ، درندے لوگ جنہیں پراپوگنڈا بݨائے سی ساݙے خلاف، ساݙی جاہ تے قبضہ کیتے نے، گھر تے قبضہ کیتے نے، مکاناں تے قبضہ کیتے نے، لہٰذا اے جھوٹن۔ گھر، جاہ، مکان ساݙے ہن سر، قبضہ ساݙے گھر تے، ساݙے مکان تے، ساݙے جہیں تے کیتی ٻیٹھن۔ اور ساکوں گھروں کڈھ چھوڑے نے، میں ٹٻی مزدوری، محنت مشقت کرینداں، ویبا کرینداں، کہیں دی زمین تے ٻیٹھاں، در پدر کیتے نے، میکوں رولے نے سر، 2007 کنے ساݙا رولا چلدا پئے، کہیں قسم دا اے نقصان کریندن ساݙا، جانی نقصان کریندن اور مالی نقصان کریندن، اوندے ساکوں تحفظ فراہم کیتا جائے۔ اللہ دے حکم نال انشاءاللہ ساݙے کتھائیں کوئی قصوروار ہوں، اساں قصور کوں تسلیم کریسوں، مگر اے ٻہوں ظالم درندے لوگ ہن، انہیں کنے ساکوں شفقت کیتی ونڄے، نجات دلائی ونڄے۔ وزیر اعلیٰ کنے ساݙی اپیل ہے، ڈی پی او صاحب کنے ساݙی اپیل ہے، مہربانی کیتی ونڄے، ساݙی ان درندیں کوں جان چھوڑی ونڄے۔ سراسر جھوٹن سر، انہیں تشدد کی، انہیں سر اتنا تشدد کریندن، اتنا تشدد کریندن، جیویں سوچ توں ٻاہر ہے، مگر الزام ساݙے تے لا ݙیندن۔ انہاں دا ہتھ لمبے، اساں بالکل محض غریب ہیں، ساݙے کول کوئی شے کائنی۔ نہ ساݙے کول کرایہ دے پیسے کائنی، انہیں کول پیسہ ہے، اے پیسے دی وجہ ساکوں دھمکی ݙیندن، 24 گھنٹے ساکوں ذلیل و خوار کیتی ودن۔ مہربانی کیتی ونڄے، انہیں درندے ساݙی جان چھڑائی ونڄے۔ محمد عرفان ہے، میں وستی سانگھی دا رہائشی ہاں۔ تے رات دے 9:30، 10 وڄے میں کھڑا ہاں، میں اپݨی ریڑھی تے کم کراں، تکہ بوٹی دا۔ تے چار پنج بندے آئن جیڑھا نا میݙے تے حملہ کر ݙتے نے۔ میکوں مارے نے، تشدد کیتے نے، ولا میݙا کن دے اتے جیڑھا نا زخمی کیتے نے۔ اوندے باوجود عوام ٻیٹھی ہوئی تھی ساری، انہیں جیڑھا نا چھڑوا گھدے۔ لہذا میں 15 تے وی کال کیتی ہے، او آ ڳئے، انہیں ملازم آ ڳئے تے انہیں شکر گزار ہیں۔ ولا اوندے باوجود ساکوں انہیں بندیں کولوں خطرہ ہے، ساکوں بچایا ونڄے۔ تے وزیر اعلیٰ صاحب، ڈی ایس پی تونسہ تے ڈی پی او صاحب کنے اور ایس ایچ او ریتڑا کولوں اساں درخواست دی اپیل کریندے ہیں، ساݙے نال انصاف تھی۔